جرایا گشتی و چاپمنی را شورش روژاوا یا سال 2012 وکی چروسکه که روناهی هیوی پیش کرد هر کوچو قادن خواه فرح کرد و وکی شورش باکور و روشلات سوریه به حسرت سالان آگلان و جنان را و هرمکه هری به اولاد آوابونا یکینه این پاراستنا جنیه پجه وکه هزه که تکوشینه گیشتنا آست هری بلند جبو جنان و همو پیکاته این روژاوای سوریه رایه جنین به سدان سالان این دبن زفت و زورداری پرگال میر سرور و قاتل کاستیک دا هاتبون بیدن کرن و جنرخین خوین هری راستقین و رسن هاتبون بپارهیشتن به تکوشین و برخودانا یه پجرا جاره که دنده که سر دیکا دیرو که و جبو مافی خواه تکوشین کرد لعردنگاریه که وکه هرم روجلاتا نابین به لعردنگاریه که وکه هرم روجلاتا نابین به دولت نتوه و دستلاتاری خودی هشمندیه که میرپرسته آوابونا هزکا جنان آوکی یه پجه قاسی bu dirokiye av qasi girik û pîroz e. Fermandar û şervanên YPJ yên bi fikr û felsefa rêbera poxa perwerde kirin û li hemberê çeteyên hov yên wekê Daişê tevahî mirovahiyê ra xeteriyekî mezin bû bi îradeyeke ji pola şer kir. Di van şeran da bi sedan jinên qehreman û pêşengên dilêr ên YPJ şehîd û birîndar bûn. Gelek tekoşer weke arîn û rêvanan ji bo gelek tekoşer weke arîn û rêvanan jî bi çalakiyên xwe yên fedayî bûn serkeş û pêşeng. Jinên Kurd, Ereb, Asûrî, Sûryan, Ermen û Türkmen û her wekî din ên bi sedan salan ji nedîtîva dihatin dîtin keda wan tune dihat hesibandin û îradeya wan dihat şikandin bi tekoşîna YPJ ra ji civakê ra pêşengtî kirin û di rêveberiyan da bûn xwediyê gotin. Van jinan heta hemû cîhanê hatiye qenitkirin û ji bindestan ra bûye hêviyekî bêhempa. Heya bi temamî tunekirina zordarî dişmentiya serwer a mêrperest wê berdewam bike. Di çarçoveya pêvajoya entegrasyonê da weke hêzeke xweser qebûlkirin û cîgirtina YPJ ya di nav artêşê da wê bibe temînat û garantariya hemû gel û jinên Sûriyeyê. Li ser vî esasî bi taybet jinên Sûriyeyê em hemû bang li tevahî jinên azadîxwaz dikin ku li dora şervanên YPJ bibiriye û ji bo parastina xweseriya YPJ bi rola xwe rabin. Em weke gaziyên şer diyar dikin ku piştgirî û piştevaniya bi YPJ ra sekveke esîl û ehlaqî ye. Ji ber YPJ nîsokeriya hebûn û azadiya me hemû jinan û civakê ye. Bi vê wesileyê di şexsê şehîdê yekemîn a YPJ Silava Efrîn da em tevahî şehîdên xwe bi rêzdarî bibîrtînin û li hemberê bîranîna wan bejna xwe didewînin. حماية المرأة يا بشر هي ضمان لوجود جميع النساء وحريتهن. برزت ثورة روجافا عام 2012 كشرارة عمل انطلقت من قلب المعاناة واتسعت تدريجيا لتبني تجربة شمال وشرق سوريا نضالية نوعية بلغت ذروتها بفضل انضمام النساء من كافة المكونات. فالمرأة التي عانت لعقود من الإقصاء والتعتيم تحت وطاءة النظام الذكوري المهيمن وباسلة ومستردة لحقوقها المسلوبة. إن تأسيس قوات عسكرية نسائية منظمة ومستغلة كيبشة في جغرافية معقدة كالشرق الأوسط تحكمها الأنظمة القومية. لقد نشأت قائدات ومقاتلات في هذه الوحدات على فكر وفلسفة القائد عبد الله وجلان وخطرا حقيقيا على البشرية جمعاء. في هذه الملاحم ارتقت مئات البطلات الرائدات الشجاعات شهيدات قادة النساء الكرديات العربيات الآشوريات السريانيات
الأرمنيات والتركمانات عن جميع نساء وشعوب سوريا، وحظي صمودها بإعجاب العالم. انضمامها إلى الجيش السوري المستقبلي في إطار مسار الحل والتكامل هو الضمانة الحقيقية والوحيدة للحقوق بالحرية، وخصوصا المرأة السورية، إلى الالتفاف حول مقاتلات يبشة والانضمام بدورهن التاريخي لحماية استقلالية هذه الوحدات. حماية المرأة يبشة موقفا نبيلا وأخلاقيا من الدرجة الأولى، فهي الحامل الحقيقي لحرية مجتمعاتنا. بمناسبة هذا المسير المقاوم وبشخص الشهيدة الأولى لوحدة حماية المرأة سيلفا عفرين، نستذكر جميع شهدائنا الأبرار بكل إجلال واحترام، وننحني تكريما لذكراهم الطاهرة وتضحياتهم والتي عبدت لنا طريق الحرية. عاشت وحدة حماية المرأة يبشة، عاش القائد عبد الله وجلال. المرأة الحرية. فدراسيون جرح الحرب في شمال وشرق سوريا 9/6/2026. Rejim,